عرف سرائیکی ڈھولا۔ اڄ تہاکوں اساں ݙکھیندے پئے سے اٹھ، جیڑھے بابا گنج شکراں والے جو آئے ودے نے، اٹھ تہاکوں ݙکھیندے پئے سے۔ کتھوں آئے ودے سئیں؟ بابا حاجی شیر دیوان۔ اے بابا حاجی شیر دیوان دے وچوں آئے ودے نے اٹھ سئیں۔ اتھاں اگر ونڄو، دعاواں منگو، نیازاں ݙتے کرو، جتنا تہاݙے تھی سڳدے نیازاں ݙیو، تے زیادہ ݙیسو تاں اللہ تہاکوں اوں کولوں زیادہ ݙیسی، اللہ دے راہ اچ خرچ کرو۔ اے گنج شکر دی طرفوں آئے ودن بڑا دوروں۔ اے اٹھ ہے جی۔